إذا قلت زوجي دفي زركب እግዚአብሔር ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ ትንኪያ ወይ ነሩ ማለት ባጽሲ ኩናይ ድኻ ቦታ እዩ ሃብታም ድብል ሰብ የለን መደቀሲ ካብ ደገ እዩ በቀሊል ለኻ ትጋላገል ኩሉ ሰብ ደገ ይድሕድር ዘጋይ ሰብስ የለን ኣይነበራን ኣብ ዝኾነ ባኩ ጽፍካ ደኻ ቃልኻ ሓድቅስ ሙቆት እዩ ስርቂ ብዙሕ የለን ኣይፍለጥን በቃ حق زرباسي ኤርትራውያን በስርቅስ ብዙሕ አይፍለጥም ብዙሕ ስርቅ የለን ኣብ ኤርትራ ስርቅ የለን ብዙሕ ስርቅ የለን ኣብ ኤርትራ ኣብ ደገ ተሓድር ኣብ ደገ ትውዕል ብጠፊእኒ ድብል ሰብስ የለን ጣዕሚ ብዙሕ ኣይሕመኝም ብስርቅ ማለት ጽቡቕ ህይወት ይነሩ ክብለካ እድል سلام تقاطعتي سول ميديا زلهم سلام بميبزح عندك اسكنتس ايرتراونت فورمنت هايمرس توم حدثنا سول ميديا زلهم سبسكرايب كم وغانا كل نقبات شير لايك ايتمعو نلومي ازي اقداس وانا زعبا حبريتا زبصحنا له كبرات تقاطعتي حساب مترشا مدواتنا تقاطعتون عدمكم كلاتكم بلايك تجمروا يلاوكم كنز امتوي كسمعوا صنحهم ناي حاده حبرتسب ጭውነት ዳስ ዋይና بزي مغنيات هيكوننا كدقس كنتس إيرتراونت فورمننت هيدرس كنبل كلنا اب إيرترا توليدو زعبي نهزب إيرترا بتخكل مچم اب إيرترا يمناويان سوداناويان إليان كومغا تغارو أمحارو استغلالي حبرتس فليتهم كتصيغو تزي كوينهم حدا خلته كم هزب إيرترا اب عالم زتعن يلا قطع عسرت تأزازات اي تسترع زبن ኣብ ኤርትራ ስርቅ ነውሪ እንታይ ክብለና ጽንሒዚ ኣብ ኤርትራ ተወሊዱ ዝዓበየ ኣብ ባጽዕ ዓዲ ዘኻታት ይወ ባጽዕኹም ብኸመይ ዓዲ ዘኻታት ብሎ ሓደ ዓይነት ኢኻ ትኽደን ኩላትካ ታ ሸፋሕ ትብል ኩሉ ተብሎ ከዓ ተማቒካ ትበልዕ ኣብ ኤርትራ ስርቅ ዝበሃል የለን ንብል ኣሎ ዛስዋይና ከዓ ክንደቅስ ክንትስ ኤርትራውነት ኩርመነት ኣይንረስሕኑ ኮለና ጠላይ ፊት ንፊት ኤርትራው ገጢሙ ክስዕሮ ይክእል ሚሳይል ሒዝምፃ ኒውክለር ሒዝምፃ ክላስተር ሒዝምፃ ኩሉ ተፈቲኒ ተኣሎ ዝበሃል ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ብኩሉ ተፈቲኒ ብሳንክሽን ከመይ ጌርካ ትብትኖ ብዓሌት ብሃይማኖት ብኣውራጃ እተኣሎ ዝበሃል ተፈቲኒ ስለዚ እታ እንኮ ፀላኢ ተኣትዋ ዘፈትን በቲ ክብርታትና ክንሕሉ ክንክእል ኣለና ዝኾነ ትዕበትን ኣስ ብድሕሪ ሕጂ ከምዚ ናይ ሸዊት መዝገቦ ዝገበረቶ ኩለን ካብተን ዩቲዩባት ኣሊንያን ኣለና ኩለን ለዚ ንኽብርታትና ደው ክንብል ክንክል ኣለና ማለት ባጽሲ ኩናይ ድኻ ቦታ እዩ ሃብታም ድብል ሰብ የለን መደቀሲ ካብ ደገ እዩ በቀሊል ለኻ ትጋላገል ኩሉ ሰብ ደገ ይድሕድር ዘጋይ ሰብስ የለን ኣይነበራን ኣብ ዝኾነ ባኩ ጽፍካ ደኻ ቃልኻ ሓድቅስ ሙቆት እዩ ስርቂ ብዙሕ የለን አይፍለጥን በቃ حق زرباسي ኤርትራውያን በስርቅስ ብዙሕ አይፍለጥን ብዙሕ ስርቅ የለን ኣብ ኤርትራ ስርቅ የለን ብዙሕ ስርቅ የለን ኣብ ኤርትራ ኣብ ደገ ተሓድር ኣብ ደገ ትውዕል ብጠፊእኒ ድብል ሰብስ የለን ጣዕሚ ብዙሕ ኣይሕመኝም ብስርቂ እንጀራ ዓለም ብላዕ ብጣዕሚ ነቲ ሓቅነትካ ምስክርነትካ ብምሃብካ ጽቡቕ እዩ እዚ ከዓ ከም ሰነድ ሕማቕ ጥራሕ ዘይኮና ሸክ ክንብል ዘለና እቲ ፖዚቲቭ ብሕልፊ ኣብቲ ዩቲዩብ ይኹን ከምኡውን ኣብ ጎግል ንኣስታት 25 ዓመት ሽምና ኣብ ምጽላም ሽምና ኣብ መኽፋዕ ዓለም ተዋፊራ ክሰርሕ ስለ ዝጸንሐት ሕጂ ግን ሓቂ ስዒሩ ይወፅእ ስለ ዘሎ ብዝተኻእለና መጠን ንከምዚ ዓይነት ናብ ኩሉ ንኽባፅሓውን ሸር ክትብሎ በዚ ኣጋጣሚ ይዕድመኩም ትሪእዎ ኣለኹም እዚ ኣብ ስክሪን ሞጠሙት ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሚድያ እንታይ ኣብ ገፁ ተንብቡ ሕጂ ግርም ዝሕጉስ ዜና ሓድሽ ዓንዲ ሕቆ መስመር ምክልኻል ኤርትራ ኩዕሾ እግሪ ሃገራዊት ጋንታ ኤርትራ ሄኖስ ኣስመላሽ ምስ ሃገራዊት ጋንታ ኤርትራ ምፅምባሩ ተረጋጊፁ ኣሎ እዚ ዜና እዚ ንኩሎም ኣፍቀርቲ ስፖርቲ ኤርትራ ዓቢ ባህታን ሓጎስን ዝፈጥር እዩ ሄኖስ ኣብ ሓምለ 1999 ኣብ ሃገር ሆላንድ ተወሊዱ ዝዓበየ ኮይኑ ኣብ ካልኣይ ዲቪዥን እቲ ሃገር እናተፃወተ እንከሎ ፕሮፌሽናል ሪከርድ ብምሓዝ ሱፐር ሊግ
أمريكيو أزحج إيوان سوبر ديفيجن مالدوفا أم مسمر مكلخال بزرعي زلو عزوس تاران أب هاجراويت جانتا إيرترا أم مسمر مكلخال كوينو بتصاوتي إذا تريو زلوهم هينوس حونا هابروم بتعمي هاجراويت جانتا إيرترا جت إلى الله لابتي لو عنتي أب إيري تي في زوجة بتعمي دس دبل زيراي نمكت تلقى أنا بهم كبولو طن حمشتنا ناينات النت عمتات عب زوا ماكل عبيتي تحت قرص أو مدبات كم تتجبر تجليتهم وكيل إيرينا يوناتاني عبيوب ملك صاب زدالو تحستولو ياتين صالح كوربوي أب زوبا ماكل أب ناينات النت عمتات عبيتي تحت قرص أو مدبات كم تتجبره حلفتي كفليهن صاول معات جليتهم حالفي چنفر كال اي درجات صرغياتات انجينير مسغنا ستيفانوس ابزهبو حبريتا اب كتما اسمرا بالعلي 286 مليون نقفا 231 كيلومتر صرغياتات كتغن كله بالعلي 279 مليون نقفا دما 48 كيلومتر حدش ناي قطران صرغياتات كم تسرحه افليتم بزي كازي أبلزا درفو ماي جهوتن قلعن بدمر 24 كيلومتر ناي حامد صرغياتات ب 43 مليون نقفا كهنت كله نتيسان أو وطاين زنبرو زيغاتاتن أبستعدل مريت حادة نتل 3 بليون نقفا وطاي كم اتقبره بأستا 3 مليون نقفا دما لألي 7 شح تربيعة مترو من قد أقار كم اتسرحن كم اتتقنن حبيرم حالا في چنفر حرشاو تحت أرتي إنجينير أبراهام دانيال بوغونو 44 ديقاتاتن 14 راهياتاتن كسرحا خلوا 17 ديقاتات تتقينن متن زحزوء ماي كم زعبي سلسة قبره صفحات بمسنوز لما مريت كاب كل 230 هكتار ناب كل 10 هكتار كم زبرخه أرديم حالا في چنفر ديزاينن مقوطتار أبايتن هنطاتاتن أركتيكت مسفن محاري بقدو مصدق ندفن فقدن متحللاف نبرتن منبري بقعتن كمون محدرا بروجكتاتن مكتتال قدات هنطاتاتن حيال نتفتات كم التسلاسلة أفليتم بهذه مسرات 13 شحن 858 ندفي هنطاتات كتصدق كله لألي 66 شحناي تقنا فقط كم التوهبه 15 شحن 310 ناي منبر بقعت ورقة مسكر كم التعدله كمون أستا 33 شحن ندفتات كم التدالوه أنا تيرم بزي كازي 40 حدن أبيات تمهرت كلتا كماو هسبيتال 3 مأكلات طعنان 7 مدبرات طعنان كم التسرحة اتي كاب كفلهن تاول مع زوا مأكل السرخ بحبريتا أفليتم هاينا تزغطل كمزي أبرس تتحب زلو أزاز حيل أير نا إثيوبيا يلما بررسا لمعاتي آخبا حيل أير كمون كاب منستر مكلخال كم بعال برهان جولا آخبا أبزغو ورولو نتي ناي دوبات ناي إرتران ناي تقراين اتنا إثيوبيا مالتي بحافشاتي زنوحة دوب ناي تقراين ناي إرتران زداو مالتي أبز حلف أوان ندادي آتيو ناب تقراين كمون بمقدي ناي دوبات ناي إرتران ناي تقراين هزبي يراخب اللو خبون سبستانات يراخب اللو قلنا تبعالي دزرب زربا مالتيو نعون مقدزار حيل أير ناي إثيوبيا ماشم كندش عزي تبعالي كم بعال رمياس لقس مالتيو واقعيو أبز حلف أوان قدمي 4 ورحي 5 ورحي ندادي كاب تقراي ناب إرترا يخيدالو نا تبعالي دزرب أبز نورو أوان ساعتن لك حيل أير ناي إثيوبيا كم بعال يلما مالتيو كم زحجز زارو زلو زربا ويكا أكيو استزاربهم نبع البرهان الجلا فمخانا أزدست العلوت مكونات حيل أير أمانغو إرتران إثيوبيا زلو دوبات بدرون اسكنديت كيغا خلو كلايك ناو نخبص حناو نخبلا خلا خلا بو نزاتو زغنا نغرس نخهرما مالتي ونحر كهرما جميرانكو اوردخا هو حتى تتوكل كوينيس معنني تتوزول كوين هاي سمعنني نحر دا زغنا كاب تግራይ ديو ناب إرترا تخيد مكينة كاب إرترا ديو ناب تግራይ تاتو خمون أخلي كمون استفلالي قربات لوجستيك هزب زتقم مالتي مدهانيت بمقدي ناي إرترا جيرو ناب تግራይ أتوالو مراخب تግራይ كموخا حوحات أوصاي نبرت بممصا نهزبي دارقا أب ممقرح كمون نسراويت زبل نوي حين يرتزاته قن زيركا انتايو
اتخجورو ناي عقل صبت كجورو ديم أي كجورو ديم كم حجوهم إلى نيرم حجي كجورو يقولوا ديم أي يقولوا ديم نزبل حتى أنا هندينا كجورو أي يقولوا ديم زبل أمونتي زلني جن كفرار خمزي لو ما عندي ميك أب مغله كزنبياز وعلى مالتيو أب درون أب دوبات نإيرترا نايتجرايس بدرون كله مالتي بدرون كله كندي شاعنا وططو كبلا انتاين كجبراخه زغونه نغرات مزرياخه خهرما دي نزبل حتى كل عال سلازغل بتاع خبيديو نساتهم كمو وطينا مالو تي ابايتا زخيد كخمو دي نحدايلا رينا ረጉ ያሉ እንቅስቃሴዎች ዙሪያም ውጥረት ትንኮሳ የሚመስሉ ነገሮች በተደጋጋሚ እየታዩ ነው። ይሄ በእውነቱ በጣም አዲስ ነገር አይደለም። ለረጅም ጊዜ ሲከተሉት የቆዩና የሞከሩት ስልት ነው። ኢትዮጵያ የባህር በር አጀንዳዋ قبل زمرجع مالتيو أب وشتي 3-4 معات زي أكل زي أفنيا ناي بتسجلنا يوم مخابرهانو بلا أبتناي مرجع زنبر الأول كمون هذا قابتهم لعلو سبستانات أزازي سراويت ناي إثيوبياون هي دونغوي انتاي كبلي تزاري ميرو بزعبات صمدوت زخي زلو زبل بوزح زرباتات تزاريبو مالك إذا انتاي زريكا من زناي لوم أخيبا زكايدو أزاز حيل أير جوابات ناي تجراي ناي إيرترانس بدرون كنحلو إنا زخنا من قصاصات كاب تجراي يكون كاب إيرترا زجبر كنقواطات أورينا زبل أتي بوتهدراوي نجر خونا يكالن سلامنتاي سراويت ناي إثيوبيا إن حدانا تجراي كات خوينو كينات بمريت كايدي مالتيو إذا خونا يكلي متى حنت أنكو أمارات زلاتهم بدرون جيركا نت جوابات المحلا مالتي بدرون جيركا هاب إيرترا زمت كمون كم تزولو خاب تجراي زخيد إن حدا هاللي خوينو مقطوطار فأبز حجي وان كا مركب ناي مغبي كمون ندادي استفالالي مدهانيتات أول باتر ناب تجراي يأتهم زولي زحبر زخا أبز حلف وان قال مكاين ويكا عبيتي ناي تراك ناي تعنت ناي ندادي أب تجراي بفيديو ملكع تسديد نيرو كاب إيرترا ديمتي ولا خاب جيبوتي استفلت أنا قريلا بمسمر جيبوتي ناب إثيوبيا زاتو كم تناي قدم بناب تجراي كم تناي قدم يلن اتناي حسرة ندادي توسيخو مالتي حسرة ندادي من توسيخو كمون اتي سرع زخونة باجت كاب منجس إثيوبياون اتي زلو منجس ناي تادس ورده أبي كم زلو حساب زعنة دي أي فلتني زيركا كوغورو وديم أي كوغورو ديم زبل حتى اتناي درون حوحات كسويلم ديم كريم أوكي خريا خلا خنا خسلا خلا كزنبيا خلا خنا جن حجوني زنبيا كلا أبع المغنى عدقرا شروكو يزنبيا اللواكو جن ولا حدا ناي تخصو ويكا سيلا لين زخدا زلو كمون أبسليا يعني توافيرا لسرح زلو نزبل حتى حبيركا أبزمت الرأي جن كتوكسار يعني الحدا إلكا أب سماي كون كان الحدا توكيستا بمريت كوينون إذا توكسار كهم زلو أب مريت كا فيت نفيت متسألأي بمريت مالتي حوحاتهم بمريت كجمري مالتي كابز استبقس خيكونا يترفني واستفعل على زرباتات دوت زلو رابو قبلوكو بي ምን ያህል አስፈላጊ እንደሆነም አንዱ ማሳያ ይሄ ነው። ኢትዮጵያ ፍላጎቷን ባነሳች ጊዜ ኢትዮጵያን ለማነቅ የሚደረጉ እንቅስቃሴዎች የመጨመር ወይ የመጠናከር አካሄድ እናያለን። ይሄ ግን የኖረና የቆየ ሲሞክሩት የኖረ ስልት ነው። ኢትዮጵያ ለዚህ ምላሿ የባህር በር ፍላጎት አጀንዳዋን አጠናክራ የምትቀጥልበት ነው። በተለያዩ አካላት ድጋፍ ያገኘ አጀንዳ ነው። ህዝቧም የደገፈው ነው። ይሄንን ፍላጎቷን ይሄንን ፖሊሲዋን አጠናክራ ስትቀጥል ሰላማዊና ዲፕሎማሲያዊ በሆነ መንገድ መሆኑንም በተለያየ ጊዜ አበክራ ያስረዳችው ጉዳይ ነው። ኦኬ ብርሃኑ ጁላ እንታይ ኢሉ ነይሩ ኣብቲ ንስማዓዮም ደሓር
ነት የጋራ ግብረ ኃይል ማብራሪያ ሰጥቷል። የፌዴሪ ጦር ኃይሎች ጠቅላይ ኢታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ እንደገለጹት የጸጥታና ደህንነት የጋራ ግብረ ኃይሉ ለምርጫው ያደረገው ዝግጅት እጅግ ጠንካራ ነው። ምርጫውን ለማደናቀፍ የሚንቀሳቀሱ ኃይሎች የተለያዩ ሙከራዎችን እያደረጉ ቢሆንም መከላከያ ሰራዊት ከሌሎች የጸጥታና ደህንነት ኃይሎች ጋር በመሆን የጥፋት እቅዶች ማክሸፉን አረጋግጠዋል። ምርጫ ከሌለ ሌጂቲሜት የሆነ መንግስት አይኖርም። ሌጂቲሜት የሆነ መንግስት ከሌለ ስርዓተ አልበኝነት ነው የሚኖረው። በስርዓተ አልበኝነት ውስጥ ደግሞ አገር የሚያለማ የለም። መንግስት ሳይኖር ሲቀር እንደዛ አይነት ሁኔታ እንደሚፈጠር ጠላቶች በደንብ ጠንቅቆ ያውቃሉ። ምርጫ ማደናቀፍ አለብን ብለው አቅደው ተሰብስበው እቅድ አውጥተው ኦሪየንቴሽን ሰጥተው ወደ ሰሜን ወሎና ወደ ዋግ በመግባት ሊያደናቅፉ ሞክረዋል። ከ1000 በላይ ኪሳራ ከስረው ሳይሳካላቸው ወደ ትግራይ ተመልሰዋል። በኦሮሚያ 17 ቦታዎች እንደዛ ሕጂ እዚ ካብ ትግራይ ተበጊሶም ኣብቲ ዶባት ናይ ክልል ኣምሓራ ከም ዝተዋግኡ 1000 ዝኾኑ ወተሃደራት ከም ዝተቐትሉ ከምኡ ከዓ ናብ ትግራይ ከም ዝተመልሱ እዩ ዝዛረብ ዘሎ። እዚ ሓቅነት ኣለዎ ድዩ ዝብል ሕቶ እቲ ፅምዶ ዝበሃል ብጣዕሚ ኣዝዩ ኣስጊእዎም ከም ዘሎ እቲ ፅምዶ ኣብ ሱዳን ዝተገብረ ብሕልፊ ካብ ግዜ ናብ ግዜ እንዳማዕበለ ኣብ ባይታ ወሪዱ እንድሕር ክሰርሕ ጀሚሩ ወተሃደራዊት ናይ ፋኖ ናይ ሕወሓት ናይ ቤንሻንጉል ከምኡውን ናይ ግንባር ሓርነት ኦሮሞ ኣብዚ ጉዳይ እዚ እንድሕር ብሓንሳብ ክሰርሑ እንድሕር ጀሚሮም ድሮ እውን ናብ ከምኡ ጉዳይ ይኸዱ ስለ ዘለው እዚ ከሻኦሎም ኣይተርፍኒ ብፅምዶ ዳርጋ ከብዶም ሓቂፎም እዮም ዝኸዱ ኣለዉ ሞክረዋል። በአማራ ከ10 ቦታ በላይ ዋግና ወሎን ሳይጨምር ከ10 ቦታ በላይ ሞክረዋል እና በሙሉ ከሽፈዋል። ይሄ የሆነው አንደኛ ህዝባችን ሰላም ይፈልጋል፣ ልማት ይፈልጋል። ይሄ ቀና ማለት ተስፋ ሰጥቶታል እና ጆሮ ከልክሏል። ለጽምዶ ለታሪካዊ ጠላት ተላላኪ ጆሮ ከልክሏል። ሁለተኛው የጸጥታ ኃይሉ ተጠናክሯል። ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ አክለውም የኢትዮጵያ ፌዴራል ፖሊስ ቃርን ኤርትራውያንን እዚኣይለ ከምቲ ልምደይ ድሕሪት ሰላምታት ናይ ጽምዶ ረብሓታት ኣብ ህዝብታት ትግራይን ኤርትራን ዘሎ ከምኡውን እቲ ጠላትና ዋጭ ዝበልዎ ከመኽላባት ዝነውሕሉ ነዳጅ ብኤርትራ ገይሩ ንትግራይ ኣትዩ ኢሎም ዝዕወዱ ዘዕገርገሩ እንታይ ደኹም ኢኹም ክትገብሩ ዝብል ሕቶ ኣለና። ንኣቶም ብኤርትራ ሲ ነዳጅ ንትግራይ ኣትዩ ኢልኩም ዘዕገርገርኩም ብልጽግና ዝበልጸኩም ተጋሩን ኤርትራውያንን እውን ምስ ጸላትና ተሰለፍኩም ንህዝብታት ትግራይን ኤርትራን ናብ ባዕስኩም ንክቕጽል እቲ ስቃይ መከራ ኣብ ተጋሩ ናብ ኤርትራውያንን ሒዚ ከዓ ነዳጅ ወደባት ናይ ባሕሪ ናይ ኤርትራ ረብሓታት ናይ ህዝቢ ትግራይ ናይ ኤርትራን ክኸውን ኢልኩም ተዕገርግሩ ዘለኹም ቀደም ኸ ኣይበልና እንዶ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራ ናብ ሓደ እንተመፅኡ ሰላም እንተሓርዩ ማንም ዝኾነ ኣካል ዝስዕሮ ግደፍዎማ ዝትንክፎ ከም ዘይብሉ ብዕሊ ነጊርናኩም ኢና። ስለዚሁ እዚሁ አውቆ የተኛ ስትቀሰቅሰው አይነሳም ዝብል አምሓርኛ ተማሂረ ኣለኹ ሓድሽ ምሳሌ ተረዲእኩም ዲዚ ነገር እወ ብትግርኛ ከምቲ ዝመስለኒ ፈሊጡ ዝደቀሰ እንታይ መፅና ኣሎ ጽቡቕ ነገራት ንርኢ ኣለና ናይ ትግራይ ጉዳይ። ስለዚሁ ኣዮና ንጠንክር ክብለኩም ይደሊ ዛዕባ ናይ ነዳጅ ኣትዩ ብኤርትራ ገይሩ ንትግራይ ተባሂሉ ዘጉራዕኹም ግን ሒዚ እውን ገመድ ክንሰደልኩም ተሓኒቕኩም ገደልኩም እተው። ምክንያቱ ህዝቢ ትግራይ ሰንኪ ነዳጅ ሰንኪ መድሓኒት ሰንኪ ምግቢ ኣይጠፍእን ንብለኩም ኣለና። በቃ ወገናትና ኤርትራውያን ኣብ ጎንና ተሰሊፎም ምሳና ኣለዉ። ንሕና እውን ኣብ ጎንም ኣለና። ጽምዶ ማለት ከዓ ረብሓ እዩ። ጽምዶ ማለት ከዓ ኩናት ንምትራፍ እዩ። ጽምዶ ማለት ሰላም ንምንባር እዩ። ስለዚሁ ምስ ናይ ወገናትና ኤርትራውያን ዘሎ ርክክብ ትዝዓበየ ደረጃ መንግስታውን ወታደራውን ክኸውን እዩ ከም ዝበልኩም ኮይኑ እዚኣ ዘይቕበል ትግራዋይ ኤርትራዊ ሸይጣን እዩ። ሕራይ ክቡራት ተኸታተልቲ መጥቶ
ፍርክስክሱን ማውጣት ያስፈልጋል። ቲፒኤልኤፍን ኢትዮጵያ የባህር በር እንድታገኝ ህወሓት ነው መጀመሪያ መሰበር ያለበት። ኦኬ እዚ እንታይ እዩ ዝብል ኣብ ዝሓለፈ እዋን እውን እታ ቪድዮ ክረኽባ ይከኣልኩን ኣለኹ ክረኽበ ኣብ ዝቕፅል እቲ ሓሳብ ዋላ እቲ ቅድሚ 6 ወርሒ 5 ወርሒ እቲ ዶባት ናይ ኤርትራ ናይ ትግራይ ብድሮን ክሕሎ ኣለዎ ፌደራል መንግስቲ ናይ ኢትዮጵያ እንታይ ዝገብር ዘሎ ኢሉ ይዛረብ ነይሩ ሕሉፍ ሓሊፉ ከዓ ባሕሪ ክንቆፃፀር እንድሕር ዳ ኮይና መጀመርታ ሕወሓት ከነጥፍኦም ንክእል ኣለና መጀመርታ ትግራይ ክንቆፃፀር ኣለና ባሕሪ ክንዋጋእ ወይ ከዓ ንኤርትራ ደምሲስና ባሕሪ ክንቆፃፀር እንድሕር ዳ ኮይና መጀመርታ ትግራይ ክንቆፃፀር ኣለና እዩ ዝብል ንሕና ከይድና ጣሚርና ብምርኢ ሰው ህወሓትን መጥቶ ፍርክስክሱን ማውጣት ያስፈልጋል። ቲፒኤልኤፍን ኢትዮጵያ የባህር በር እንድታገኝ ህወሓት ነው መጀመሪያ መሰበር ያለበት ስብርብሩ መውጣት ያለበት። هراي اسك مزاناقعيت كتكوننا انا بتاع ما يقرمني ترفن ابز ما تري ولهم مشش تري ولهم مرعنا يمشش تا حنتيت امرايوا تبعت بيتو السخار ايوه خندي ود خندي عمت نيرفون دحان اسك قالم حتت كايدلي مشش نفسي كله معري يدله كله حرا يدله رايوا تا سبيتو جن رايوا قال خلي تقول قال 12 عمت 13 عمت قدم كوميتاتين زمرعوان يرو كوميم زمرعوان يرو እሱ ወደ ሆነ ዓመት ኸውን እስከ ሓቶይና እዛ ስእሊ ምስ ረኣኳስ ገሪማትና እዚ ማሕበራዊ ሚድያ ነው ዓይኒ ኩሕተን እዛ መርዓቱ ንሱ ራእይዎ ወደልዩ እሱ ደኣ መሸሽ ነፍሲ ኣብ ዝቐረባ መዓልቲ ደሓነ ቃለ ምሕተት ከግብሮ እንድየ እዛ ስእሊ ግን ብጣዕሚ ደስ ትብለካ ማለት እዩ መሸሽ ኩሉ ምዕሩ እዩ ናብኡ ከብለኩም በሉ ክቡራት ተኸታተልቲ ሰሰናይ ይቐኒየለን مرعه الله أنا ناس مثل النبرة مرعه الله أنا عطيل وفير ناس طبعا عملت لك ده أكل قطرة سمعنا مرعى ده أكل بقى الباري مرعى ده أكل مكيل مرعى ده أكل ما على ظهر قطيرة مثلا سمعنا أنا شو عندي عصر كنا مصوبين ده عصر مرعى الزمن فنكيل كأمني نعيد بين يتحاوي إني لدريفه أبي زحق بيتو أوشت غيروا منني أوشت ورحي كيدو أنا خايف ألتقوش كاس مرعات كنت مرت أنا فتنا وركون عي لو واحد صور ساعة طبطي كنا لك هذا تبل أبي ولا كلا لا إله غيره ولا هامني لهم صدقي لما مرعى قصير ماضي كيف ألتقو مرعى قصير أنا برهدي إحنا مرعى كألون ما تبطي لا كما ولا حلل يلف من دبلنا طبق كيدا سامون غزيريا يعرف تحيزكم مخركم راح واجن بتبهلي يعني فلطناهم غيرنا ثيرو افتح مرعى معالتي مرعى توصل مستبهله صورا خري شعاي خمدي على رئيه فصم اي فلطاي ديغا متيام سيكون زلت تسري قري سوي تاي لك اي تري انا تسري كما يكون صورا جيتايلو اي فلطانه ابوتاتنا تايبرو تموراد مرعى كما يكون هون شيشاي سبحت له حريد خون سوا طعم له هلو يمدلو تموراد مرعى ابوخ تايب الحمو مالتي ابوخ كندي يكون يغزمون خونو يا ورقي داي كداكم زي خفيف كندي يكون يغزمون خلوها يشغل ستريس مرعى تايب كما يكون صورا كما يكون افنجا كما يكون درسنا سلستيخا ببينها اخذوفر وتبرعوا تحيكون تبسخون سويتي اتحموا كندي يكون يغزمون خونو تمورا مرعى كما يكون هون شيشاي يبلو زي بهلي درف ده حري فريق قد ما حجي قليص نيري كنت عمد مصامعتي امرعى ودا حفتيسي ومساي تقبل بتقودني سميعه ولا هذا عندي تعمل مطايله حجي درجع 10 عام مثلا تقبلت كان بعولا كده تقبلنا انا على برهت برهاني على كبرى مسفون على نقي بده تقبلنا له دحريو وعقال كرن نفعتي دمص زلوا الله تقبلها حجي دحريو درفتات بحد درفنا كله كون دحرت سبيتي
صحيح ملوس يفلتات تزي تحمم أنا بلب لك على حجي لا درف ذيها اسكسب عنها 100 بحق لبين حبها امساخ لني يطعم زربا قول مسافحتي ان باخذ كوني متصدحيتي يدي بحق لبين حبها امساخ لني يطعم زربا قول مسافحتي ان باخذ كوني متصدحيتي فلايك أكينا عشندا نواقي ما كنا مسقن نواقي ما كم يشرب بخي بيزبلي تقانا ميوندا بيزبلي تركنا خمسة تكملنا صاخر أكيد هذا بريد رزينها مسح خوينا زعلم السماء مسح هذا أميني تمنياك نحضر كقدر تخلي بلبي زي العالم إذا سينا مذكرتها ذك حوسو صاد حوس بمتى الأمر تخالف خالصي هذا أكل عندنا حجي بتتصبغ دمصة حجزني له كم مذكرتها هذا رفزية بيصريح الله علما تهيبناها نعسران حمشتن عمدنا أكلت شيء حنا شدشتن قرناينا أمنا حمزة عمدنا خا تصليحناها بدي أقرنا نسعسينا حمزة عمدنا خا تصليحناها بدي أقرنا نسعسينا بجد قلتم إيه زوجي ده في زرق الجد إذا جاء كابع كل يوم نزاد زوجي زيها فيها ويدي